الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه إلى يوم الدين. أما بعد، ولاليال مانتا ومالين آد قيمة بضن وطبنكي ذو الحج إلهي أوفى فضله سبحانه وتعالى طبنك ugu horeeyso bishan Dhulxaj yoomun carafa waa maalin aada u qiimo badan ayaa ku jirto. Waad ogtihiin maalinta sagaalaadka ee carafa la taagan yahay waa sidii qiyaamaha ayay ka dhigan tahay. Qofkii doonayo inuu qiyaamaha arko maalinta carafaha fiiriyo xabiibka yiri calayhi salaatu wasalaam. Marka walaalayaal, tobankan waa toban aada u kheyr badan. Kheyrka ay leedahay bishan ee Dhulxaj ayaan Ilaahay waxaan ku weydiisanaynaa in Ilaahay waddankeenni noo dejiyo, oon Ilaahay naga saaro dhibka iyo dhibaatada iyo qaxarka iyo dadka badda ku qarqamay, kuwa la laayay, kuwa shayaadiinta ee qoorta ka wada jarjareen. Intaba wuxuu ah inuu Ilaahay noo badbaadiyo mar dambe fidna dambe Ilaahay noo soo saarin oo Ilaahay waddankeenni noo dejiyo. Maanta marka maxaal shaahidkeena waxa weeye inaan u duceyno waddankeena Soomaaliya. Soomaaliya walaalayaal, waxaa la soo maray dhib aada u fara badan oo maaragtay heerna gaarsiiyey inaan isnacno oo aan maaragtay iscunno, sidii yeedoo kaleeta inaan waxa waaye aan iscunno. Been naga maraysaa qabyaaladda iyo qurunka iyo wasaqda inuu Ilaahay naga saaro. Oo Ilaahay subxaanahu wa tacaala waxaan ka baryayaa maanta oo aan u duceynayaa waddankeygii hooyo ee Soomaaliya. Waxaan ugu duceynayaa in Ilaahay uu naga saaro subxaanahu wa tacaala qabyaaladda iyo wasaqda iyo qurunka, in Ilaahay uu naga saaro oo Ilaahay na tuso subxaanahu wa tacaala ummaddii Soomaaliyeed ee walaalaha ahayd oo weligood walaalaha ahayd oo isjeclaay, in Ilaahay haddana sidii noogu soo celiyo oo cudurkan qabyaaladda ah in Ilaahay uu naga saaro. Cudurka waxaa lagu miisaaliyey qabyaaladda ee Soomaalida hay, waxaa lagu miisaaliyey sida cudurka AIDSka. AIDSka si xun baa loo necab yahay. Qofku ku dhaco waxaa la dhahay waa bis. Marka waxa waaye dadka muslimiinta waxaan leeyahay sidaasoo kaleeto inaan u nacdiin baan Ilaahay ka rajaynayaa subxaanahu wa tacaala qabyaaladda oo dad walaale ah oo isjecel, in Ilaahay uu naga dhigo subxaanahu wa tacaala. In oo balaayada iyo baaska bidcada iyo mubtadacada waxa keenaybu waa qabyaaladda. Qabyaaladda haddii aan iska deenno shayaadiin iyo qawaarij iyo balaayo waxoo dhan qabqable iyo wasaqoo dhan way iska bixisaa. Dad walaalaa oo isjecel haddii mar la helo waa bis. Waxa waaye bidcada hadda waddanka wareerinayso oo waxay kusoo dhambanaysaa waa qabiilada. Qabiilada Soomaaliyeed bay kusoo dhambanaysaa. Marka qabyaaladaas iyo qabyaaladda inuu Ilaahay naga dhex saaro, haddii qabyaaladaas Ilaahay naga dhex saaro waxa waaye wax weyn ayaa la gaarayaa Ilaahay subxaanahu wa tacaala. Marka waxaan Ilaahay ka baryayaa maanta, waan u duceynayaa waddankeyga hooyo ee Soomaaliya, ummaddii Soomaaliyeed dhib badan, kuwa qaxooti ah, kuwa baddi ku laaday, kuwa ayagoo baahi u baqtiyay oo maarta waxay cunaan waayey intay isagu cararayeen. Marka dhibkaasoo dhan walaalayaal wax la fiirsan karo ma ahan. Waxaasoo dhanna waxa noo geeyey waa qabyaaladda. Qabyaalada haddiin ay jiri laheen, nimankaa qawaarijta oo dadka bursanayo oo dadka leenayo ma soo bixi laheen walaalayaal. Waxay nimankaa ku soo baxeen ee jaanis ku heleen waxa waaye annagii oo qabyaalad isku cunnay oo la yiri ninkan waa herhebe, kan waa saan, oo aan Ilaahay subxaanahu wa tacaala waddadiisii ka leexanay. Taa ayaa keenayso in waxa waaye aan ee soo baxaan nimankan qawaarijta, sababtay ku soo baxeen taas bay ahayd. Marka in kuwaana Ilaahay uu naga qabto subxaanahu wa tacaala, waddankeena Ilaahay inuu noo dejiyo baa Ilaahay subxaanahu wa tacaala maanta aan ka baryeenna. Xalaqadeenna maanta intaabay ku saabsan tahay. Waxaan ku tawasuleynaa dadka owliyada Ilaahay ee saalixiinta oo Ilaahay fadli weyn uu siiyey. Owliyada Ilaahay haddii aad ku tawasushid muraadka aad leedahay waa helaysaa. Marka Ilaahay subxaanahu wa tacaala maanta waxaan
ku weydiisanayaa awliyada Ilaahay ee saalixiinta anigu ku tawasulayo inuu waddankeygii Soomaaliya inuu Ilaahay ii dejiyo ayaan Ilaahay subxaanahu wa tacaala ku weydiisanayaa. Ilaahay subxaanahu wa tacaala awliyadiisa wanaagsan inuu Ilaahay subxaanahu wa tacaala igu aqbalo. Allahu ya Allahu, Allahu ya Allahu, Allahu ya Allahu, ya daa'im al-ihsaani. Allahu ya Allahu, Allahu ya Allahu, Allahu ya Allahu, ya daa'im al-ihsaani. Allahu ya wadudun, ya haqu ya mawjudun, ya rabbi ya ma'budun, ya mawhib al-irfani. بسيد الوجود ولفظ كل جود ومقصد الوفود من جانب القرآن. الله يا ودود يا حق يا موجود يا رب يا معبود يا موهب العرفان. بسيد الوجود ولفظ كل جود ومقصد الوفود من جانب القرآن. محمد المصطفى وآل أهل وفا وسعبه شرفا هم أتلف الإيمان. بجمع الأنبياء ورسل الأصفياء وملائك ملائك وباسمك الرحمن. وبحق صديقي وعمر فاروقي وعلي صدقي وسيدي عثمان. بالقدر والإلياسي والحمس والعباسي وبابن العباس وعافني قفراني. وبشافعي مقتدي ومالكي مهتدي وحنبلي مرشدي وإمام النعماني. وبشيخي نووي وبشيخي رافعي وبكل سني فداوني فرساني. وبشيخي أشعري وجعفري دجاري فرسقنا كل خيري بأويس القرآن. وبشيخي أشعري وجعفري دجاري فرسقنا كل خيري بأويس القرآن. بالقوس عبد القادر وبشيخي أبادر نجنا ما نحاضر يباوك السراني. بالقوس عبد القادر وبشيخي أبادر نجنا ما نحاضر يا بابك السراني. بشادلي مفيدي وبصوابي يسيدي وبشيخي جنيدي ومرقني عثماني. بالغزالي محمد والبزيري محمد وجدلي محمد وبشيخي شعراني. بالغزالي محمد والبزيري محمد وجدلي محمد وبشيخي شعراني. بسيدي حبشة وبسادات الوحشة وبياقوت العرشة يا صاحب القفران. بحسن البصري وداود الدي وبسر سقدي كفاني في سراني. بحسن البصري وداود الدي وبسر سقدي كفاني في سراني. بحبيب النجاري وأيوب الأنزاري وسعيد القصري وحبيب الدهراني. بشاقعي دروسي وجوهر النفوس وبابن العباس وعافني قفراني. بالرفاعي أحمد والبدوي أحمد والعديلي أحمد وأحمد بن علواني. بالدسوق إبراهيم وابن أدهم إبراهيم وزيلعي إبراهيم وعافني قفراني. بالمعروف الكرقي واصل بن برقي وشقيس البقي وصابت البناني. بأحمد ابن إدريسي وكل أبا التدريسي ظهرنا من تدريسي بظاهر الأبدان. بحافظ بشرى وبحافظ بشرى فقولوا لأبشرى بيحيى هذا البيان. بأحمد المهتدي وبأحمد الهادي وكل من يكادي بإذن الله الرحمن. وبإبن العربي وإبن مجن المغربي كل شيخ مربي أكرمنا يا مناني. وبإبن العربي وإبن مجن المخربي كل شيخ مربي أكرمنا يا مناني أكرمنا يا مناني. وبشيخ علي وذنوني مصري وبشيخ شبلي أعنا عن الكفراني. بشيخ قاسم هرري وشيخ قاسم هرري كل ولي هرري أكرمنا يا مناني. وبأبي السفليني وبأبي عينيني ونور شيخ حسيني ويوسف الأقواني. وبأبي سفليني وبأبي عينيني ونور شيخ حسيني ويوسف الأقواني. بميمونة سنجية ورابعة العدوية ورابعة البصرية ورابعة الهنداية. بحضرمي إسماعيل والمقدشي إسماعيل نجنا من إسماعيل يا واسع الغفران. بمجلس البالي إذ معغر عن بالي الله يا نعم الولي ونعم المستعان. بأحمد زيلعي وإبراهيم زيلعي وحمزة زيلعي عن أعني عبد الرحمن. بأحمد زيلعي وإبراهيم زيلعي وحمزة زيلعي أعني عبد الرحمن.
بسادات الحضرمي، كل ولي حضرمي، كل ولي في الشام، والحجاز واليماني، ومن في المشرقين ومن في المغربين، بحق حرمين وسائر البلدان. بسادات الحضرمي، كل ولي حضرمي، كل ولي في الشام والحجاز واليماني، ومن في المشرقين ومن في المغربين، بحق حرمين وسائر البلدان. بجمع الأولياء وسر العلماء، بكم أرجو رضاكم بالعفو والغفران. بجمع الأولياء وسر العلماء، بكم أرجو رضاكم بالعفو والغفران. رحمته تسطاكم، رضوانه يرضاكم، ونوره يشاكم بفضل والإحسان. سبحان من أولاكم وكرام أعضاكم، والغوارق حواكم في السر والإعلان. بحاق من أعضاكم أن تمنحوا رضاكم، عبيد قد دعاكم بالذنب والغفران. سبحان من أولاكم وكرام أعضاكم، والخوارق حواكم في السر والبرهان. بحاق من أعضاكم أن تمنحوا رضاكم، عبيد قد دعاكم بالذنب والغفران. ناداكم فقير بنهجكم حقير، قادري ضبيب فأنتم البرهان. ناداكم فقير لنهجكم حقير، قادري ضبيب فأنتم البرهان. ناداكم فقير لنهجكم حقير، قادري ضبيب فأنتم البرهان. لا ريب من نداكم مقام دعاكم، أن تمنحوا رضاكم بفضل والإحسان. بكم أرجو لحالي في الحال والمآلي، وفي قبري سؤالي يأتينا الملكان. بكم عقبي مآلي والخصالي أجلي، أشير في سؤالي بالفوز والغفران. لا ريب من نداكم مقام ما دعاكم، تمنحوا رضاكم بفضل والإحسان. بكم أرجو لحالي في الحشر والمآلي، وفي قبري سؤالي يأتينا الملكان. بملائكة الجملة وأهل خير قادبة، ربي أستجب دعوتي أعنا عن حرماني. بملائكة الجملة وأهل خير قادبة، ربي أستجب دعوتي أعنا عن حرماني. يا ظاهر البوادن يا عالم البوادن، أشفي حنيح البادن بالعافي والغفران. واغلظ الجافرين وقول المسلمين، وكف الظالمين وشر كل أجانب. واغلظ الكافرين وقول المسلمين، وكف الظالمين وشر كل أجانب. بحق قارئين وكل سامعين، واجمعوا الحاضرين بالعفو والغفران. وجود الدائرين وعين الحاسدين، كنية فاجرين ومن شر سلطان. وجود الدائرين وعين الحاسدين، كنية فاجرين ومن شر سلطان. واغفر لسيئاتي لقائد الأبيات، وكل عسراتي بذنبي والغفران. سبحان الله والحمد لله، ولا إله إلا الله والله أكبر، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. إلهي ودعاء سنو أقبل، إلهي ودعاء سنو أقبل، إلهي ودن كينا نودجي، إلهي أمدين الصوماليات وولا لأه وإسجعل، إلهي ونطس، إلهي وبدعاء إبلايات إباسك إقوارجت إيو شياطين تأي وحي إبوض، إلهي ونغغو، إلهي وكي هنون أخرين، إلهي وهنون هدو قرن يا إلهي، سهنون إلهي هدو هنون قرنين، إلهي ونا دافسي، إلهي إلهي ودنك جنن نوغدك، إلهي ودنك صومالي جنن نوغدك، إلهي أدونك هذه بانا هي، إلهي جنن نوغدك ودنكين، إلهي ودنك الغواري ومديس إسجعلاتي، إلهي ونوغي الودنك بفضل أولياء الله، إلهي أولياء ذا فضل قبضن إيوا وين أيانكو إلهي وكوغو ديسان فضل قوضة أيا إلهي وكوغو ديسان مراد كين ودن كين إلهي ونغرق ودن نعمو يبرواقه إيه أبارت إلهي ونغسار إلهي أبارت نغسار إلهي أبارت نغسار إلهي أمد إنت الإباته يسو ربك الله كغاض إنت حنونسن حنونك الله كغاض إنت باهي يسو باهي الله كغاض إنت إلهي سبحانه وتعالى أكسي وهنون أكرس إلهي وسو هنون إنت هنون إلهي أكرسنا إلهي ونرافسي بجاه المصطفى وحبيب المرتضى إلهي حبيبك هذا فضل جيسا أيام كوغوة ديسنا إلهي ودن كينا نبض نوغلك إلهي وبدعادة قوارج إلهي وشدر مدر كتور إلهي ونكواس هنوسو علين إلهي هنوسو علين إلهي وعلن كيني رولكي لغينا إلهي وعلن كيني كرؤوقات إلهي وعلن كيني كرؤوقات إلهي عز نصي
إلهي عزنا سوى دلوني إلهي دلي بانجلني إلهي نوع في دلي بانجلني إلهي نوع في دلي بانجلني إلهي واد دلوني أولي ذا دي بانكو عاسني ضدك علمي النور كينا بانكو عاسني علماء إلهي دينتي إلهي واد بانكو عاسني إلهي واد دنبابني إلهي دنبغي نضاف إلهي دنبي والد كين ضاف إلهي أمضور أم دنبي قوضة ضاف إنت مسلم إلهي دنبي قوضة ضاف إلهي ودن كينا خاصة صوماليا ودعيني نمانتي إلهي ودن كينا صوماليا نعمة برواقي يبش بش إلهي وسي إلهي أمض إسجعل وولالئه إلهي ونطس إلهي هو أكرر على النغط إلهي ونغدر إلهي ورد هذا إلهي ورد هذا نصي إلهي ورد هذا نصي إلهي ورد هذا دونينا إلهي ورد هذا دونينا دوم ذا بانه إلهي ونقر على النغو إلهي ونقر على النغو جنة دي معاند إلهي ونقلي قفل بجنة ودون ياي ومضر الأم وحي إلهي ونا وقري وهو إلهي سبحانه وتعالى عقيدة أبو حسن والأشعار كل انتي وعقيدة صالحة كل انتي إلهي إلهي وكرر على النغو إلهي وإنت مؤمنين إيه ودبات سنبك إلهي وكقات إلهي ومبتدع ذا إلهي ومبتدع ذا نفسي إلهي وكوها نوسو علين وقبورها أوليد إلهي بربرية إلهي ونوسو علين إلهي أمد الصومالية إلهي أمد الصومالية إلهي أمد الصومالية قبيالة كسار إلهي إري قبيالة بانا نبتية قبيالة دا إلهي وكسار إلهي ضد حسوست علماء دودي يدين تودي يو نعمادي يكون جرين ضد حسوست إلهي وكالي أمدين إلهي وطاوان كابرنا بجاه الحبيب المصطفى نبي محمد وجيسا إلهي وكابرنا عز وجل اللهم صل على سيدنا محمد وبجاه المصطفى رسول المرتضى صلى عليك الله يا حبيب المصطفى بنور الحبيب حبيب المصطفى بنور سيد ساداته ونور مصطفى وبنور ساداته مقربين إلى يوم القيامة اللهم صل على سيدنا لقاء الحبيب المصطفى اللهم صل على سيدنا محمد لقاء المصطفى اللهم صل على سيدنا محمد لقاء المصطفى اللهم صل على سيدنا محمد بشرنا برداك يا رسول الله بشرنا برداك يا حبيب الله بشرنا برداك يا حبيب الله بشرنا برداك يا حبيب الله صلى عليك الله يا علم الهدى سيدي يا رسول الله اللهم إني أتوجه بجاه المصطفى وحبيب المرتضى اللهم صل على سيدنا محمد أقول قولي السلام عليكم ورحمة الله وبركاته.